سلام سلام حزبام الله سلام ام لحنا اخات كم يخون ازي كيبرون شو كيبرون شو بي انترناشنال كيبرون انترناشنال ابوستوليك تشيرش ابتحت تسال زداله خوينو لو ما انتون كم تنهي زي حلفة زي جميرنا يا زلنا مس اقل قاليت مامو على الكهلونا اي زي ما دب زكت كتفر مس تدريو بنا يفا كيبرون امين برهان شو الكم ويم دما ابقز اف يوتيوب دما ابوست الحنشن بالمبات كترهبوه تخوليكم እዚ መደብ እዚ ንዓኹም ንህዝቢ ኣምላኽ በረኸት ንዝኾኑ ሰብ ፀጋን ብሞያ ሰብ ብሞያን ድማ ሒዝኩም ክቐርብ ተዳልዩ ኣሎ። ስለምክትታትኩም እናዓደንኩ ኣቕራቢት ኣርሴማ ንብፃ ኣሰፋዊ ይበሃል። ስለዚ ማሞ ሓፍተይ ዌልካም ዌልካም ኣርሴማ ሓፍተይ የመስግን እዚ ዕድል እዚ ስለዝሃብክኒ ሻሎ ሻሎም ስማዕክሎ እወ ከመይ ኣለኸ? ኣምላኽ መስገን ሰናይ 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 ኣገልጋሊት ማሞቅ ማለት ኣብ ኬብሮን ኢንተርናሽናል ኣፖስቶሊክ እያ ተገልግል ካብ ስዊድን እያ። ስለዚ ናይ ሎም ዓንቲ ዕድምትና ኮይና ፈቃደኛ ኮይና ድማ ምሳና ከተገልግል ስለዝፈትወ ይቀኒልና ብሽመይን ብሽም ዝሸውን እዚ ከመስግነኪ ይፈቱ ማሞቅ ሓፍተይ። ስለዚ ናብ ዕላልና ማሞቅ ሓፍተይ ማሞ መንያ ማለት ምስ ነፍስኽ ንእሽተ ከተላልዩና ኣገልጋሊት ማሞ መንያ? ብመጀመርታ ነዚ ዕድል ዝዝሃበ እግዚኣብሔር ስሙ ይባረኽ። ከምኡ ድማ ንዓኸን ንኬብሮን ኢንተርናሽናል ኣፖስቶሊክ ሚኒስትሪ በዛ ኣጋጣሚ ከመስግን ይፈቱ እዚ ዕድል እዚ ስለዝረኸብኩ ማለት እዩ። ብምቕፃል ማሞ ኣብ ኣስመራ ተወልደ ዓብየ ስጋብ ሰከንደሪ ስኩል ማለት ስጋብ ዓስራይ ክፍሊ ኣብ ኣስመራ ተማሂረ ማለት እዩ። ስለዚ ቅድሚ ናብ ጎይታ መምፃእ ከመይ ነይሩ ማሞ ሓፍተይ ሂወትኪ? ምክንያቱ እግዚኣብሔር ካብ ገሌና ብቸርች ዝዓበየ ክኸውን ከሎ ገለ ድማ ካብ ሓመድ ኣልዒሉ ሰብ ዝገብር ኣምላኽ እዩ። ምክንያቱ ምስክርነታት ድማ ነብሳት ይሃንፅ እዩ። ካብቲ ናትኪ ድማ ከማኸይ ደቂ ኣንስትዮ ንክባራ ከዓ ናይ ዝሓለፈ ሂወት ሓድሽ ፍጥረት እውን እንተኾና ግን ናይ ዝሓለፈ ሂወት ንምስክርነታት ይጠቅም። ስለዚ ቅድሚ ጎይታ ናብ ጎይታ መምፃእ ከመይ ነይሩ ማሞቅ ሓፍተይ ሂወትኪ? ኣነ ናይ ሃይማኖት ሰብ ኣይነበርኩን ናይ ዓለም ሰብ ከዓ ኣይነበርኩን። ግን እንታይ ነይሩ ኣቦይ ብጣዕሚ ንፉዕ ኣቦይ ነይሩ። ምክንያቱ እንታይ ዝብል እምነት ነይርዎ ካብ 7 ዓመት ንላዕሊ መፅሓፍ ቅዱስ ክፈልጥሎ ምክንያቱ ፍርዲ ስለዘሎ እቲ ፍርዲ ክትፈልጥሎ ካብ ርእሰይ ከውርድ ብዝብል ኣብ 7 ዓመት ክንበፅሕ ከለና ዓበይ ሓፍተይ ነራ መፅሓፍ ቅዱስ ተንብበልና ና መፅሓፍ ቅዱስ እንዳንበብክ ዓበይ ብድሕሪኡ ኣነ ናተይ ለሒዘዮ እቲ መፅሓፍ ቅዱስ እንታይ እዩ ኣይርዳኣንን እዩ ከምዚ እቲ ፍረ ነገር ትርጉሙ ኣይርዳኣንን። ግን መፅሓፍ ቅዱስ ምንባብ እግዚኣብሄር ምፍራሕ ኣለኒ። ናይ ቤተክርስትያን ሰብ ኣይኮንኩን እምበር ስድራይ ኦርቶዶክስ እዮም ናይ ቤተክርስትያን ሰብ ኣይኮንክን ነረ። ግን ይመላለስ ኣብ ቃል ኣምላኽ ማለት እዩ የንብ ምሸት ከምዚ ግዜ ክረክብ ከለኹ ማለት እዩ። ብተወሳኺ ግን ኣብ ቁሩብ ጉብዝ ምስ በልኩ ኣብ 9ሰዓታት ኣከባቢ ኣብ 9 ዓመት ምረት ማለት እዩ ፓቮኒ ሶሻል ሰንተር ዝበሃል ኣስመራ እንድትፈልጥዮ ኮንኪ ናይ ካቶሊክ እዮም ናይ ካቶሊክ ኣብ ዓበ ዋ ናይ ካቶሊክ ተሃድሶ ኣብ ዓበ እና መዘምራን ነርና ናይ ኣብቲ ግዜቲ ሕጂ ኣይርዳኒኒ ከምዝበክክ ናይ ቃል ብዙሕ ክስታይ የብለይ። ግን መዘምራን ኮይና ግን ፅቡቅ ኣክቲቪቲ ነይሩ ከምኡ እውን ስፖርት ቮሊቦል እውን ንፃወት ነረ። ስፖርት ኣዝማሪና ዝብል ግሩብ ነርና ካልኣይ ዲቪዥን ድሓር እውን ብትምህርቲ እውን ፃወት ነረ። ናይ ሓላይ ድሓር ና ምድላ ምግቢ መፅአ ነረ ቅድሚ ምውፀይ 2001 ወፂእ ካብ ኣስመራ ኣብኡ ኣቲ ዝነበረ ላይፍ ግን ከምዚ ዝበልኩ ኸ ናይ ሃይማኖት ሰብ ኣይኮንኩም ግን ጴንጠ ክኸውን ኣይደሊኒ ዕድል እውን ኣይረኸብኩም ክምስክር ሓንቲ ሓፍቲ ነራ ግን ኣብ ገዛውትና ገነት ትበሃል ክትመፅእ ሞ ንገዝነካን ሸሎና ካብ ሸሎና ክትምስክር ንሓባይ ሓፍተይ ትምስክር ኣላ ነራ። ዓባይ ሓፍተይ ናይ ስነ ፅሑፍ ሰብያ ነራና እንታይ ርድኢት ነይርዎ ከምዚ ፅቡቅ ምግባር ሕማቅ ምግባር እምበር እግዚኣብሔር ገ ብዙሕ ክስታይ ነበረ። ኣነ ግን ከምዝበልኩ ተኸቲሎ ዩ ቃል ኣምላኽ ምንባብ
مستي أبي بافوني يدريو فيلم تات ناي قال أملاخ بعال موسى بعال أبراهام بفيلم ريوني رئيك قال أملاخ يقوي تقالي دير دانو وشت إمبر ألا نتفرحك زعب هجي صح مذكرة الله خلا متع أنا تغسي حقزة كم زكو تتحي في يولا لون أصغب تحستي أغتب لنا نيرا مالت نعي نتحفتي ترحة مذكرة الله مزمور كذمر كله كاسيت حابي نتب لنا كاسيت هبا نيرا قل درفو أحد حابي حابي ري سمع كم زي كوني لس نعمل فساو نقر كويني كونا بك أدسي لنير سمع قال أمنا كرديني كونا قل يوم هبا كاري قلت هاي عدلات نيرو حجك حسبو خلوه مالتي أبتمرتي تذكرت هناك ناي كم سبجكت ماتنيرو هاي مانة تمرتي هاي مانة هو يا حجي أو ناس بتحنا قش عبيد ولا قش يمنيرو حجي ما تجمع معرف كلاس بلو خلو ما تحف كلش مني أنا ببتيلو أنا أوي تعبيل الوقت ما تحف كلش من باب تعمل فوتنير يوم ببنيرة مان جن زي كم زي مدحان وي من يكذابي هير من يسوس أي فلتني نير تقالسو إلى جنب بومبر دس لني لهم بومبا ترديتنا قال انا برن بدحري يقول ثلاث دقائق انا وشتي حاتي من تبع ثلاث دقائق ساعتينتين بزح وين جاي لي دن بمير حدش كده هناك بولي كده ارد نيرو مور ابو حدش كده نفوت نيره مسقلت تشكي مود دحري دي سناتي بخونك حطو فطير لي تحيازي انا من يا مسقل اي نزوم اشتي اتخون مسقل سله دحزو إلى كم زي تعي تقلت صلين قل كم عتبل قلا وش تعرفها مالتي تخال إيه تغاني وتم تصوع بزحات تب زدح نقول وحدات تبل عم بيبا ويت اللي خدك سكولو كفتم زدح نقول جبراني بلون يرا نعم يصير شات صلاتي كفتم زدح نقول جبراني اتصل سيد قل بجات بديا بجات منيو حجي نيوسوس مش بجات قلتو أنا يوسوس منيو كم عملا خيفتوني أما زحف كل استراحة دين بقل أنت كوين رد أن يرحم يسوع ستعمسه لقاس لوح مو بق أنا لوح كخونكم مو كم زك سمع حجاز بيجا بق خم يد مثلاً نير نعم بخمس رديته لما لا لسنير لازم تحفتك أنا زود أتلك لو سريحة خلنا بلا هو مغنيات يرحم تحس تحسين يمكن ده أنت بلا ناسي تحستي إخت بلاك نيرة مش صغص تحستي إخت بلاك نيرة لازم تاني حفت هناك أستي سريحة ناتوك أنا أمان بزين ورقي وين جلو لازم ما عست آخر موني مالت كمل حاني خي فتوكي ما عست قبل الكورة بدو حريقو كم زبالكو خي أو اسمرا بخمزي الخي ده حد قن اتعبي حفتي يبقى لي أنا وطع أو أنا مش وطعت بيتها تقبل حجوا بيت عم استقبل كم سرعة مزمور يسد لا تقص سد لا قال أنا هاك تشوف حدا نبص دت وتي ماله نبص دت وتي نعم بيت تقبله كان زكر ماك مسوات أتاجر ماك تعم يات مسكر لا نيرة تزبلن ده حفتي ده حر يوم حد حد من راخبينا بس مرة حجون تهيت بلني كتحمم كلا عبي حفتي تحمم يعني را بس جفت حمم كلا تصلي الله نير تحبيتني وخناته أي نقبلانينا إيدي على هوتي أتملا لسنيرة قل بتأمي تبعاتها دفرتها يحب سنة نير تمتص إذا أنا خوفي لا بقى تارجي تقبل نتعبي حفتين تمسكر لا بقى الساخة تكره خرا والحد تفلتنا شعو أنا أمون بقى تخلو أصغط حستي أخذ لنا لك عبيتها مستقبلكو زدو ناب آي ناب حفتة دويلة مالت أنا ولا أنا حفتين وينجل زمتصات الساعة جنت بها أحسدت مسوات أخي بويتها تقبل كم؟ نسدت واتي نسدت مسوات أخي بتقليان بويتها تقبل Praise God أما جو سدت كيف فتوت كتار أخي بو مالتي بدعمي نيو حاج سلازم حتي كم عجل قالي ما نقول نسيت مسكون كها نبويتها مسمت أها حجت تناب نعجل بلوك كم تقولينا جن نبويتها مسمت أها بدوها تصلو بحوها ببيت سبكة بسرحكة زخنا نجر زل على نجر تصلو تز كمان يروح تشالنج شعو بويتها مس أبد كس أنت عينة تشالنج حليفكي وي أنت عينة بروجرس نيرو وي أنت عينة عبيد نيرو ساعتي
كمز زبال كوخي متي ولا تحفتي انا مس متاخو طالين ايتمسكرو لا ما مو فلوتيو الىتم مخنياتو كيزمر يعني راك الاملاح اني ادن ببغلت لهم تقسي ادم ابغزانا دخون تتبهيلو انا تقسم تي اد زر اي ردني لكن انا تقسي كبلع حلو اني اتي اني ادصلي يبارك لنا قشي يبلو نخلاغوتو اجيستا سلا تفلطسا لك بتعمل كمان ديان بروسس مستجمرة تتصلين يوم ما تشوف ويتها أنا أحا كبرت خوينا تمتص زبل مالتي أنا أدي سابها إيه بروسس جميرة يوم مالتي نتعلم قصة أبا حوي أبا دي سواني رو تعم أخرى رو تركوسيو شو ده وصلنا بتخسنا إنه برا نبدي سوا ما عتب كي ترى فز مسكر بحنا شيء كل يجرو فرحني رو أنا خير قا أنا قا أنت قد كوني أزبل مالك حجي بتعمل لك إنه أنا مثل هذا برا ليه ترس أنا شو حدا معدي أماني إذا بحال بتخسنا كده كده كم حنا بخير مش عمري رأيت صلي شو أنت اللي نجزاه هي أنت أجزاه هي ريم كيرو حفتي أنت خد تلو زلات أمنة خكل تغينو سخت خبر تغينو سدن جيجا تغينو في بروسس اتقو مغنياتو ولا انا خربح جميره خمسي انت اخي كون امبر انت يبي انت قلت قلت انت كابز غير ما كد حرخلت انا تا بروسس سليطه مالت سليطو علم كات خلوخو درجه حدا شنطه او زنا برحوات قاعد يتسرع حدا شنطه صبل استفلالي صبل استفلالي من حيزي امتي كفرح استل على مالت مس ما تاخو حكيت الزارو بعيدا مامو فلطاي سوق بالله خيط الزارو إلى قبل جميرة أنا شرط كم نورمال كيدا إسكخري أو إلى خيدا كوفي هذا سبب كير إلى خير كوفي لا سابق أقول قالي تعب مثال لا أو تحرز بينه شو كي ترد أنا خبرك جميرة تعب وين عترد أنا ده حرك أمي جرس سلام كله خلقتي سلام تقوم فرس أو مش تعرف بدحرية حامس قلني رب علي عتي كم زحج مسكرون كمان يكون ويتايف ركى قال كمان يقولون نحاموسو بعدي كده قلت يو اي فلتني كده كوفيل بدحري بقى او تريفه تريفه افتجاش بعدين بحري سلاست انا دي ورحي ما حدا حوي كمزي قدام عموتو كبعنا مرعسنا وخيدنا كلاتنا بتشرش مالتي ورحي كن سويله تملالسه تشرش دحراوي كمسكرو جميرو نخالوت يعرفتنا يتودي نيرم على ما يعني مسكرو لهم انت تبل فيلم ها متاني راز باشنت حجيت فيلم دار ايو وي تا فيلم دار ايو رستي تا فيلم دار ايو رستي ارستي تا قبل جميرا كمسكرو لو سبات كاني وي تقبل شعو انا انت هيل انت حفتي تصدق الى انا كخمس غيري تقبل كوني لا ما تحمل لي تقبل لا نشعو بيتا لك عبيتها مستقبل بجد تا مسقلو تشكي متبل تقسي ابي هو تيري شعو سدت ابي هو تكم اقاتني افلتني ا فاميلي فاميلي مسحواتي عبي حفتي الا زي حبي حفتي دبلكي اول دي خلتي ان قد ما يغيت تقبلني ولا عبي نيرا فاميلي مع فاميلي او بيت سبزلو نتا اكيمنا واحد زينا نقمتني ما بقى باسمج انا غاني غاشاي نخرستنا عقاشة إيه شعوه بقى عبيت سبعة مسمتة بقى ما هو كبيرة تباهيلو ناتش بحمى وتيو تلقى تفتيو عجوا لفت تشرج كم زي عقاشة سلزقوا عيفتونين يوم كخبرون ولا يخبرون يوم حسب هالله غدر حسب أملاخ بقى عباي حدا نقدرلين يوم شو عندك وينه تسوي كل مسرح هذا كم شنو أملاخ تتمد مور ناس تقالوا كتقبل جيرني تزبلني دارك سدته تبلغه كاب فاميلي ويت اي خاب غزا تباري رجله مالتي نا تحفتي وين زعما باي حفتي وين مساوي وطيا السا فابريكا تسرحني راه انا سرحي نبرم غاشا انا تعدي عم ابو دج عملنا في شي دول نا قري نا ايطاليان كمزي ديسمبر كمزي كباب ديو قرد ما تصليو حجب دج سلا عبد الخون الجردن كوف كتبل سلا زيت خل 3 يورو حيزه اب موكدنان يعط فعم موكدنان عتي بانينو زاني اشتينا قرشيا حنتي اوريا تاع بانينو مايكا حنتي اوريا كلتي انغزي كوف بن كوف مسبركو امرات يبلين سبا يفلت دي بزو حبشه فطوني جلس لزغونكو مش مصحف قدسي فعم مصحف قدس كان بجميع كوف لو 4-5 ساعات كوف دبل سغا تحفتي تمص ساعه 5 كباب مالك 5 5 مصتي
مسأ نعب جزاد خير مالتي كم من ده جبركو تي كافت زجاجة من بدرات بفلاي حنتي قبل هذا اللي زحر حدا معطي نيوسوس بقى تمبركيخة تحر حجم ساحة خلقت صلاك إني له هناك بتعم بزيحين سدتي سدت راح يكون ناس كله I don't know شعوري تأخر خيبوني المتأكا نشرت تخيط بمحارنيا شو أخ أبو زحر محارنيا كأني نرى أوكي دهنا نتي مهارا اللهو جن تسألي أيوه كله لايف مستفى فاميلي بيتسم عددوي لخ على لايك إني مقنعته بك أخيرا بقي ساتواهي لإيه كل مسكونة تنبركي خا يسوسي ليو أنا سي عبديت عوالي نبركو مستدستي سباي نبركو بك ولا حنت مش هنبركوني ليو نعخم استقبلكو قد نعماتي لازي بك كاب حجس نفلا ليدي ليه تسألي لحقا مشا بك حدا دفرح المريئة مال كم يسوس مفلايسي كم بي تغمني أبحث أبو جودنا عندها الكاس سأل ماتيو أجي دم دلوا ملك كتير حلف ناتي دفع جفت حسس جميرة واسعو نمانك حطه سن بيدا ويت عم تايو لي نمانك أخحت تبقى مش عارف ولا ترجم تايو تبي الجلا لحد جن تايدم تسمع تسألني أنا حشك تايو فريحة كيدا تبع علي نيتشرش نيتشرش هيدا دار حدا باستر نراجل قالي تتسقي أنا كم زحلي ميلي سن بيدو نو إخزابير يدليكي سو الكي استعيت بالأجوب القليل إني هو تشعق تسأل بالكم وتغيني ليو لين تحفر أملاح تغينك استخابك أمسايكم شعق تسأل إليو بالحرق ويتأي حفرني كاري كل غيرو أمين أنا قاعدة مسك على مرك تقبل جيرني شعنا بحكي مر بقى بتحب خم بعد الرسم أمين مر تقبل حفرني أمين نياس نيا بحكي أي حفرني ما بحكي إذا بحكي هون على قلت شحن حدن كنت نحكي حكي التجاجي قلت شحن حدن بوضع كله حبس مرة قلت شحن حمشتن عبد علي أنا معنا عبد علي أنا ويتان قلت شحن حمشتن حمشتن ما يتنع ما محافتي بعد حدا ريحون عندهم حدا ريح حدا بس يتنع قل كم يجرو تايم يا أخلا الكي مغناتو بعد تحداري خي عجل قالي تخي سرح وانت سرحي اخي قال ايك اشعخا اب كيبرون بايبل سكول دماته مهاري تخي ازو خمسي مخناتو كمزي كم دك انستيو باي نيتشر ازي ابير كسرح نخلو مالتي تاسك نسرح اندي بزو سرحة كنسرح كابتي هي اب كابتي ناس او هبت زهب الناي جين كم يجيركي مخناتو انا حانت اسي حانت نقر كي قبر كناس عربت بلك احتمى ست دكس مستخدم كمدو كم بعد تحدث مها خم قال قالت ماليس كخات مهاري السراحي أب ما عنت حبوش أنا جرت تقبره مالتي أنت كم يجي كمان إيش تقبري زي ما ما أوه أنا بحكي قليلة كنا مخنعته خمس بالكيو تتمرتب في اللي سيرتيفيكيت كمهار كل غير درجة وزع بقى كان خير نيرنبر الصغران عز التاريخي بقول عن حزة نيرنبر دي سنة سيد مهارو نير كان زبل يو اليوم نقوله على أبوستل دل أخت مرتلو أسو سمعها ناتك جزيهم كليك عيد صلاة من كعلن تتمرت كليك وكان زبل كيو سرح كله له بفلاي كام سقول عنا بفلاي كام نيداجس ود ويدحرت مرت زلوا على آخر أم سقول على آخر توعد لك نا اللي لا يكون عنك كل شعبهم تعيدت أنا أبوستل ريدت أنا مخنات اليوم ناي أبوستل أقل قلوت فري كله ما عاد تسي أربعة تمرتي أخذها ثالث بتواتس أب بتي إذا تمرتي كدالو بتسبك كدالو بتي فيسبوك عادوس ناتوري إس أنا عايز ولا حنتي كون ما اليوم حال حدا تي يحفر أنا كندو خمسي يخيج خيت تلك قد كم زبل كيو حال حدا زوج وقاعد كل الكاي نادي كاسعة كتسوي مشيت مسلك أصل كتسع نحتدي حال حدا جزي نتقال على يوتيوب كفيت كمزمر وي ناتو دت أوتو هتبيو سخاء قليل كمش نتاز نعيو عقل قلت كهم كل لخت دالو هم قل لك كان عايزين نجزاهم مسكين تتأجج الدخان ونايت ما نمهارون نايتي ناي أبوك طبعات مسلنس نحل فوق تخكر حكي هذا كابتي أنا نعي كوي نزرد أنا مالك تتأجى مزرد أكا أتكرست نوك اللي مهاني نزرد أكا مالك
كمزي بقى أور كم استسكم كازي كونس بقى قلل أبتي منفس أملاخ زلوس أو إنتاي له حارنت عمو بحارنت نخت أجلقل بحارنت نخت قوي جبركاي جامير المسكن ما ما حافتي سلازي ما عسل على الكناب أجل قلت كني إذا إنتاي قبل كدلي إنت تمرت إنتاي لويتكي أم هي وقت إنت عين تمرت إنتاي إنتاي تلويتكي كابت زنبركي تحساس بقى كابت زنبركي إنتاي تبغاسي إنتاي تلويتك خابت تمرت إنتاي فرا رهيب كله تمرسي بتعمي دلوت راح ليكونس هو هل حاجة جزي ولا مليس كام السمع خالي مقدار مثلا خالي بقى بخالي يوفقك أنا بزعبة أب أمنت جنابنا أمنت ناي رومي خن مهر كلها جلاتيا تي بقى تبوت هذا التاريخ تقال كم يكتسل على سكان دولة خمسة مليون كل تقال بقاليو بيرو قال بقال لا جبرئي لمهركنا دار كهمزي تفت فيته مش شروط بدل طعم شروط فتة بالك سلكا وحط وحط راح تبلا وعي كم زي ما يغيس قرر خينس شروط فتة بالك ها لا دسي اللي كاتب ورقة كومي قلت تمرت سلازنا برا أبي وتي أبي نجر لو تجري بزح نجري تلوي ده معلت معلت أنا حاله وقت على بكرة أنا ياتو معلت معلت تستحكي هو بحكي معلت معلت بقى أنا عايزة إذا حلف الجزيرة ونيلي ونيرة بقى ثلاث سنين تسوسان ديجري أزير إني بقى أنا تي تمرسي كدك أسكر لخو خاماني كان زي صر إلى مثلا كي دك أسمعه إيتي إذا دك أس ولا أنا سيرتيفيكيت يكون ولا أنا دبلوم يكون إيتي إذا دك أس سنة سمعكم نقول ما سنة تنستن تنكم مثلا كتسمع لكن رئيس قال ما ما حفتي مع أصلا لا قاعد نقول جميل كي كم زبال كوخي أوريدي أبطالن درجة بتشع تعمد بليو كريستنا أنا بتصلت على حد جزيت تقل قلي خب تصلت يقل قلي نرجن عبزي مسمت أفوجن كيبرون كجمر كله أنا ون أو جميرة مالتي تجمع مالتي بتصلت مالتي بتصلت يقل قلي نرى بدحريو دحري عمد كنت عمل بغال عتيو جبغ على كله يقل قلي مالتي أوردي كجمر كله كيبرون تشحن عسد حمش نسي أنا بتصلت عتيو بعقل قلت عتيو جميرة أو فريز كا كل جزيء تعلو بزح جزيء ون أب زخون الماس ميديا ديو أب زح زربة أما أكاد عي أرست لنا كم حجي نفتح تقول من مخارج كم قال النسيت أقل قال يكون كده موت ساكي أنت هاي بدوها تهنير كأب هي ودي مناتو نوشت أون إن أتنا هنجي نان زحتو ن دا دبلنا دا فحنا ونسنا نخي دين كم قال قال يس أنت هاي شال إنجنيير كم جمرتا مجمريا اوريدي انا وعلي قال يتقلقلني ادبل تماهيره استصريح يمت انا تماهيره بقى قال يتقلقلني ادبل تمرتي ابو عمري تعريدي يمت كم زبلكو خي اقدمه ابويتا يصنيحه شعت عمت هانيت يمت قال يتقلقلني ادبلنا بصوله طرح يتقلقل بقى ولا انا عي تايرديت كتكن خمسه خمسه الى تنبركي خصلي طرح ادبل بناتي مالت بخمي متي بس ما تعرفوا ما جو مرتاح الصبح كفارس نيروانا تاي الخل أنا I don't know أبي هو تيدي رشوع بقى ناي كبرون تقطعت وتصقوت مرتو أبوست البيت هاي واركو كم زنا عايز استفاد أروحين معني زي ممكن أنا عادو complete كم زدوا الكحجة سلاس ميتين سوسان دقري زلوت complete ليه تلويته وقال بس تقل قلعة بالنيرة أنا بعلي بحب تنستيتي دورة أمام فسال لي لو كمهر جميع حجي تتمرتي كمهر كلوسي حال حدس دا تردأكاس كم زمود الشامل إلى حرمكا بك أنز نزي بلوكو يبلي الناس ستخوانا يأز نزي يبلي ما نعطو زي اللي بيكي لما تقلو قال له أوشتي يوم حدو معالتنا حد حاوتاي ليو أنس كم زي أبي وشتي سي كل تخالب وح وح بلالو يبلي هنا ترديت حدا خفرس حدا خد كبر لك كنت كبر حجي نيا بوست تمرت انت يدس بلاكيك الامل حيسكي نرى فلك تسمعيه فلخي تقال تلزقلات بقى طعم يدس بل حجي في اري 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 ترى اخو بقى ده كريستيان هاي بالك نسيت لحرت مرتي ديبورا تسي دي بالبيرو ديبورا تسي لو خمر كله بقى ده كريستيان سني انت هاي جيران جاغان بقى ده كريستيان اب متحف قدس دلو قال خري كله تحين رديتي حسيني ريت نا
تقدماي أباي سلف زنبرس ناتي رديت مفراس نيب إذا رديت بديها أفريسة خواتس قليلا يكون هذا حنتي قولتنا فيتس حدا رديتها لويت أس عم مدرخت أطوي لخط مهر أطوي لخط سبخ أطوي لخط تقلقل مالت مغا عاي تقلقل نيا زبل رديت أتا أبابي أنا قريت أكايدانا كما كابل بيتسمنا دورسنا يلو وان إفر عمد كوينكس ودعسة عمد حوقت لك سوسي باري خدب لعكي سخب على خا يلا هجي بخمس رديت عبيخنا مخاب كريستنا متيخ خامليسكي ولا يتقلقلنا ناك شنا ترح ناي صولو ترح تعمسيز عمبر وي أمين ترح كوفيلا ازي ترديت متيخش نو نو عوش تخدو اللو خاة تتقا خاة فلينا يتقا تمرتخت مهارتلا اتنا وش تخاة تقا خلا يدوات شعو تفري واتس مالوت اتو يتقا تقالي قلا تتقا واتس واتي وشعو بوتسخت بحالة غلا حجي روسو دخا على تشالنجنا أنا نبعلي كان دي زت بالكوين سمعني أبوس الكمر كورس أنا أنا مجمر حراوتي أنا أسوس روس على عب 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 السلفي يقول لك إني نرأس يمينة أنا أقل قالي تيل نرأس يمينة قوات صي وزحوا أخفين بدو يقع أنا أكيد أزت أنا أحكي كتفرسيو أورك سيكوني بلي ما نسيك يخبل هاي أبرونغ ديز اللقو أبرونغ وي ديز اللقو وني حق يبلك عي لازي حق خيش عاب يجي خدم ريكاسي تخكر هو ما معي بس كل ما خاش عق العلو خاني دنقت رأسك حمام خيليو وي قال زي تعمك علو بس إحنا قرش على إنت حلفوق بس ده قد أمي بحكي زي محبر مهلا ويدمع أبو خلو كهاني تي عمي تقمي معلش تعم عب تغمي نات يرد الكاي نات كاي ويرد دعيو تي انت عينت حليف كنت ما تيرد دعيو أجوخي خبلك أخلص تقالي بعلوس حيله بكا أجوخي حيله خبلي أخي خبلك أخلص حيله بكا حجي باتي دخل مكاس أني حخص واتيخة كنت أقل قد لك أتلي تقاش عي قلت حجي انت يلي نخم أجوخي خمانسي قلي لا يكونن أنا أجوخد بالمحبر أجوخد بالأبو تعاقي بس لازم قلت تي تشالنجز قلي لي اللي الكوينوس وداوت أخو سحب زبتي. praise God. هو بحكي. أحنت اللي أقولك زي تجرمني ما مو أحافظي. قال نسيتي كسبخ يا بالله وين كتجلدي لي بالله. صارت أجل جلوتي مزمور أجل جلوتي مزمور مالتكو بزي ماسك الأملاح من الزراب مالتي. حجي أنت أعطى سبكة زلاتة بتعمي أتجرمني. تمنفس بحن سعينا ثمائلنا أبغى بروح وراكم تاريخيو. تمنفس كمات سكولوس بعد مارا منيرني نقول لني مليوة. فليو نودة تيملان هتجي حق خيخي سلازي بزحاتي حواتنا اللوا مامو حافتي سيبس أقا بقا إجزي أوي كوبو نقرات أب أنزا أمات اللوا نخي واتس أقن إزي تمرتزي سانيحون حجي سخ كم واتس إخن دي خزال لخي كم زواتس أخي يوسي انتاك المخرين تدالي وي انتاك معدنا تدالي نزن أنا أشتو أحاد كلوا سانداتو نحطي ساندا خو زخونا اللوا أدينو تاتكي زخونا اللوا ناقشتو ولا دوتنا اللوا حدس انتهي المخرين انتهي بالمسلكي امنت كان مسمعي مسمع دمان كان زاويه قال عندي جبل حجيت امنت تمت خمس بالكوخي اتا اوش تخادر لو تصقى خما تغليص نخوص امنت كدليك مني خسخا انتهي بوتا لك اغزابير من انتهي فطيرك دبل حجيت قداماي انتهي دبل تمرت فلي خم مسمع ناخذ واتك تمرتي ناي تصقى تمرتي نا أخا ما ننت كده في التمرتي رأس هذا رأي تمرتي ما ميخا من فلات ما ميخا خا مسعى منيو نا أخا خص كيسو أبطبو وتع كف دبلكا أي نا تمرتيو هوت هيبو تي أوش تقاضي اللي هوت عن غانيه دوتشو تمرت قدامي مخنياتو بات مسمعا دفلك أن إحنا ذكر نسيو مش هوانكو سمعة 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 أسهيدا تمسمع من لما مارسني عينات أميتها كحيل واشر ناب جيجا خيدا تسمعوا كبر عملاق نيرتزخون كان ناب كبر بخدم هجي تسمعوا إيو وسان النت عبانا معلش تلازي كم دك نستيو واي كل شارتين ديو كل حبراتين ديو كم زخ قبر تبرتو غينتي كابكم عك تدريتي خا وتأوش تخازو اللغبات كي تقلت توش تخالو اللغفرة كي واتس تخيط معلش هجي حبرات حبرات عندي وخروستوس أول ما فسكتوس قل ما مي خا أبعد كادوتس أجا خادوتس
ኣብዚ ምድሪ ትክሳዕ ዘለኻስ ሰሪሕካሉ ተውፅእ እትረብ መንፈሳዊ ብዓለም ከማ ኣጆ ከድለካ ክባሃል ትደሊ ዓለም ኮ ሰዓት ዝኮኒ ኣጆ ክድብል ድሕንደ ይብል ሓንቲ ጓልኩት ዓፅያ ኣብ ፀልማት ይኸፍኩ ትብል ኣብካይታ ዘመና ክትውድኦ ኣብ መንፈሳውነት ምስ መፅእካ ከዓኒ እቲ ኣብ ውሽጢካ ደሎ ፀጋ ደውፅእ ነቲ ኣብ ውሽጢካ ማርያም ድምፂ ማርያም መሰምዐ ደይኮ ዘብል ኣብ ውሽጣ ዘሎ መንፈስ ዘልዩ ናይ ካሊእ ድምፂ ነርቶ ዝኮንካ ይዘልል ሕጂ ደዘልልቲ እንታይ እዩ ንክወፅእ ደገብር እንታይ እዩ እ ካብ ሂወተይ ማለት እዩ ኣነ ከምዚ ለየ ወፅ ምሽ እዚ ትምህርቲ ክመርፅ ሰብ ይምዕዶ ብፍላይ ደቂ ኣንስትዮ ማለት እዩ ካልኣይ ነገር ከምዚ ደረት የለን ተነስተይቲ መንፈስ የለን ይብል ኣብ ፖስት ተረኸበ ተነስተይቲ መንፈስ የብልና ከምዚ ዝበልክዮ እቲ መንፈስ ምስ ወረደ ኣብ ኩላትና ይወሪዱ ስለዚ ኣከያይዳ ካሊኡ ገዛካ ኣከናውና ካሊኡ ከምቲ ኣብ ገዛካ ቆልዓ ትሪትመንት ክንገብር ሓዳር ትሪትመንት ክትገብር ገዛካ ክተፀብቕ ትጎይ መንፈሳዊ ከዓኒ ከምኡ ኣሎ እግዚኣብሔር ባህ ዝብሎ ክንጎዮ ድግበና ብጣዕሚ ካ ከምዚ ገርመኪ ተረዲእካ ምስ ወፃእካ ከም ጓል ሓያል የለን ብጣዕሚ ሓያላት ኢና እቲ ቅድሚ ሕጂ ከምዚ ዲቦራ ተስእ ክምህረና ከሎ ኣብ ፖስተልሲ ብዙሓት ደቂ ኣንስትዮ የውፅን ነይሩ ክምህረና ከሎ ስጋዕ ሕጅስ ኣብ ውሽጢ ተሪፋ ተገርመኒ ሕጅስ ዲቦራ ሲ ሕሰብ እዮ ሞ ኣብ ቡሉይ ኪዳን እኮ ጓል ተነስተይቲ ኣይ ትምህርንያ ነይራ ኣብ መሳፍንቲ ምዕራፍ ኣርባዕተ ካብ ኣርባዕተ ጀሚሩ ኣብ ቡሉይ ኪዳን ስብ ጓል ተነስተይቲ ኣይትቁፀርና ምሽ ነራ ኣይትቁፀርና ነራ ብወዲ ጥራሕ ድቁፀር እቲ ናይ እስራኤል ባህሊ ንባዕሉ ጓል ስኒ ጓልን ቆልዓን ስ ምስ ወዲኦም ተሸፊና ትቁፀር ዋ እንታይ ኮይና ዳ እሞ ዲቦራ ትፈርድ ነራ ነቢ ከዓ ነራ ተረዲኽኒ ትፈርድ ነራ ነቢ ከዓ ነራ ኣብቲ ግዜ ትኮ ጉና ትቁፀርና ግን ከዓ ትፈርድ ነራ ጓል ኮ እያ ንምንታይ ደኣ ሞ ከይዶምሲ ይፍረዱ ነይሮም ማለት እዮም ከይዶምሲ ፍትሒ ባምፅልና ኢሎም ከዓ ተወላ ሰቁት ኣወዳት ይኸድዋ ነይሮም ማለት እዩ ሕጅስ እቲ ፀጋኣ ጢሒሳ ኣብቲ እንዲኦም ኣበያ ጠጠው ኢላ ዲቦራ ኣነ ዘሐጉሰኒ ናይ ዲቦራ ኣብ ዘበን መላፍስቲ ኣብ ዘበን መሳፍንትሲ ሶሪ ቅሬታ ኣብ ዘበን መሳፍንትስ ሰብሲ ከም ድላይ ዝኸደሉ ዝነበረ እኳይ ሽዑ እስራኤላውያን ምስ ተጨነቑ እዮም ናብ እግዚኣብሔር ዘውሞ ሓደ ደውፆም መስፍን የተስእ ኣሎ ኣብ ከምዚ ግዜስ ዲቦራ ጠጠው ኢላ ትፈርድ ነራ ማለት እኮ እቲ ወዛል ግዜስ ናይ ምፅባቅ ትኽእለሉ ትኽእልሲ ጓል ነራ ማለት እዩ እኳይ ሕጅስ ከመይ ገ ባላይ ትረብሕንያ ትበሃል ገዛ እንዶ ረአያ ገዛ ስኒ ዓራት በቲ ገለ ውዝልዝል ኢሉስ ሰብኣይ መፅኦ ዝተኻኽሎ ድዩ ኣብ ሓንቲ ሰዓት ተስተኻኽላ ኮታ ጓል እያ ናይ ምስትኽኻል ናይ ምፅባቅ ኣረንጂ ናይ ምግባር ጥበብ ስኒ ተዋሂብዋ እዩ ስለዚ ሲ እዚ እንድሕ ተዋሂብዋ ሞ ዕድል እዚ ተወፂኡ ሲ ንማሕበር ንሃገር ንዓለም ሲ ብጣዕሚ ኣኮ ጠቃሚት ማለት እዩ ብዙሕ ናይ ምውፃእ ከዓኒ ሓይሊ ኣለዎ ማለት እዩ ሕጂ እዚ ንኸይከውን እዩ ሰይጣን እንታይ ይገብር ማለት እዩ እዚ ናይ ሰይጣን ኣጀንዳ እዩ ምክንያቱ ይፈልጥ እዩ ታጓል ተወፅያስ ታሪክ ከም ትሰርሕ ዲቦራ ወፅያሲ ታሪክ ሰሪሓ እንዲኣም ብጓል ከይከውን እንዳበለቶ ማለት እዩ ምፍራ ጥራሕ ደይኮነስ ወፅያስ ተዋጊኣ ስዒራ እያ እንደ ደቂ ኣንስትዮኡ ያዒል ረአያ ከመይ ጌራ ብሲስተም ብብልሓት ፀላኢ ከምዝቐተለ ሕጂ መፅሓፍ ቅዱስ ብምሉእ ደቂ ኣንስትዮ ተሪኢኸ ታሪክ እንዳሰራሓ ታሪክ እንዳሰራሓ ታሪክ እንዳሰራሓ ዝመፀ እዩ ምክንያቱ ተጠቂመናሉ ነቲ ኣብ ውሽጠን እግዚኣብሔር ዘቐመጦስ ተጠቂመናሉ ዋይኖዳ ንሕና ደ ንሰርሕ ስለምንታይ ካብኣትን ብምንታይ ንፍለይ ብክርስቶስ ድሞተልና ሓደ ከም ዝበልክ ዓንተ ወይ መንፈስ ሓደ ካብ ወረደ ወይታ የሱስ ክርስቶስ ክንቅበል ከለና መቸም ኣወዳት ንበይኖም ኣጓልናይ ተባሃልና ሓደ ኢና ተቐቢልና መከራ ክመፅእ ከሉ ኩማ ሓደ ኢካ ትሓዝ ሶ ወፅያ ደተሰብ ከሉ ምክንያት እንታይ እዩ ድሕን ቃል ተገሊፅላ እግዚኣብሔር ሲ ብኣ ኮይሩ ዶይሰርሐሉ ምክንያት እንታይ እዩ ግን ከምዚ ዝበልኩ ኸ ሕጂ ሰባት ኣይኮኑን ከውፅዋ ነታ ጓል እሳ በዕላ ኣ ክትወፅእ እሳ ክትወፅእ ከዓኒ ዘውፃእ ሰብ ክትመርፅ ኣለዋ ዘውፃእ ሰብ ከምዝበልኩ ኸ ዘውፀኒ ስለ ዝመረፅኩ መር ኣይመወፃኹም ነር ዘውፀኒ ግን እግዚኣብሄር ኣጎባጊብለይ ማለት እዩ ስለዚ ማንነተይ ምስ ተፍለጠኒ ብዙሕ ግዜ ድብሎ ኣሎ ሰይጣን ስኒ ቀደም ኣብ ጣልያን ከለኹስ ኮንፈረንስ ንኸይድ ሞኒ ኣጋንንቲ ክወፅ ከሎስ ብሓቂ የ ድብለካ ኣነ ተፀጊዐ ናባይ ከይመፅእቲ ኣጋንንቲ የድፅሊ ኣጋንንቲ ኣብ ኮንፈረንስ ክወፅ ከሎ ማለት እዩ ስጋዕ ክንዲዝስ ንሰይጣን ስ ፍልጠት ኣይነበረንን ኣነ ንምግሳፀ ድፈቱን እዩ ልክ ኣቦስ ንመፅኡ
ማንነት ከፍለድ ትምህርት ቢገቡ ስለዚህ ናይ ክርስቶስ ማንነት ናይ ሰይጣን ማንነት ናይ ሰብ ማንነት ቦታ ይመስፍለጠኒ ኦ ማይ ጋድ ይለበቃ ተጣይሰ ዝነበርኩት ቀደም ድፈርሕ ነው ሕጂ ታዩ ከምቲ ኣብ ገላትያ ዘሎ እቲ ቆልዓስ ቆልዓ ክሳዕ ዝኾነ ወራሲ ይኮነ ቆልዓ ወራሲ ክኸውን ናይ ውርሲ ዕድሚኡ ፍሉጥ ክኸውን ኣሎ ስለዚ ንሕና ከዓኒ እግዚኣብሄር ፍቓድ ሂቡ ፀጋ ሂቡ ምድሓን ሂቡ ኩሉ ኣብ ውሽጥና ቐሚድዎ እዚ ውሽጥና ዝቐመጦ ብትምህርቲ ዕድር ረኺብና መፅሓፍ ገንፂልና ማንነትና ፈሊጥና ጠጦቴልና ይበኣና ክሰርሕ ምክንያቱ እግዚኣብሄር ፍቓድ ይረሓት ስጋብ ኣነ የስ ይኽእል የ ኢለ ዘይወፃኹ ኣምላኽ ክጓባግብ ኢሉ ዘይወፃኹ ሲ ኣይገድድን እዩ እግዚኣብሄር ግን እግዚኣብሄር ፍቓድ ሂቡ ብክርስቶስ ድሕነ ክወፅእ ዕድር ከባሃበ ምስቲ ፍቓድ ከዓ እንታይ ከዓ እዩ ሓደ ማዓልቲ ክምህር ከሎ ኣፖስትል ስታይ ኢልና ሰይጣን ኢሉ ሰይጣን ሲ ሰብሲ ከይድሕን ኢድዋግኦ ኢሉ ምስ ደሓነ ከዓ ከይፈልጥ ሕጂ ዝክልቲኡ ውግእ ከይድሕን መጀመርያ ምስ ደሓነ ኸ ለካ ድሒንካ ከዓኒ ከይፈለጠ ዘመኑ ዝውድእ ኣሎ እንታይ ከይፈለጠ ማንነቱ ከይፈለጠ ኣብ ውሽጡ ዘሎ ቅብኣት ከይፈለጠ ብክርስቶስ ዝተወድአ ምዃኑ ስርሑ ከይፈለጠ ኣብ ውድኡ ስኒ ወይታ ሓይሊ ሃበኒ ወይታ በቂ ኣውፃኒ ባርኸኒ ክትብል ዘመንካ ትውድእ ማለት እዩ ተባሪካ ከለካ ኣብ ውድኡ ኣዲኻ ምውራስ ከለዉ ማለት እዩ እና ነተ ደቂ ኣንስትዮ ኣነ ዝብል ማለት እዩ ናይ ፀጋ ትምህርቲ ምምራፅ ብዛዕባ ደቂ ኣንስትዮ እንታይ ይዛረብ መሪፅካ ምውፃእ እዚ ናይ ነፍሲ ወከፍ ደቂ ኣንስትዮ ፍቓድ ማለት እዩ ምስፈለጥካ ከዓኒ ኣብ ውሽጢ ኣነ ሓያለ በ ኣብ ውሽጢ እንታይ ኣሎ ታለንታይ ተዋሂቡ እንታይ እዩ ኣብ ውሽጢ ዘሎ ኢልካ ሓደ ቕነ ስኒ ብዛዕባ ራእይ ምሂሮ ኣፖስቶ ተከታታሊ ሽሽተወርሒ ሽሙን ተወርሒ ኣከባቢ ራእይ ድብ ሰብሲ ናብዚ ምድርስ ንምንታይ ዓላማ መፅ እዩ እግዚኣብሔር ሲ ኣብ ዓለም ወላ ኮምፒተር ብሰርሑ ዩቲብ ብሰርሑ ዙም ሰሪሖም ከምዚ ክንራኸብ ዝገበሩ ሲ እቲ ዓላማኦም ተገሊፁ ማለት እዩ ገሊፆም ሰሪሖምሉ ብዚ ምድሪ ማለት እዩ ሕጂ ሰብ ኣብ ምድሪ ክሰርሕ ዝግብኦ ዓላማ ሒዙ መፅእ ብክርስቶስ ምስ ተቐበሎ ከዓኒ ብመንፈሳዊ ከዓኒ ዝተዋህቦ ራእይ ዓላማ ኣለዎ ነዚ ዓላማ እዚ የከናውን ከየከናውን ክከይድ ይኽእል ድዩ ወይ ንሕንደይ ተቐበሉ ሕጂ እዚ ከከናውን ግን እንታይ ክገብር ኣሎ ስፔሻሊ ከምዝበልክዮ ንሕና ደቂ ኣንስትዮ ዓበ ግደልና ምክንያቱ ንሕና ተፈሊጥና ደቅና ናይ ምፍላጥን ናይ ምውፃእን ግደል ሽዑ እዩ እትዝብለኒ ናይ ዓዲ እንግሊዝ ሓደ ጆን ዝበሃል ኣገልጋሊ ጆን መን ኢልዎ ነሩ ኣፖስትል ኣገልጋሊ ሲ ኣድዩስ ካብ 19 ሰባት ብእንዳሓመም ሞይቶም ገለ ክልተ ተተሪፎም ሲ ብጣዕሚ እያ ተፅሊ ነራ ስል ኢሉ ብጣዕሚ እሱ ሕጂ ኣብ ዓዲ እንግሊዝ ናይ ሪቫይቫል ዘተስአ ማለት እዩ ዓብ ናይ እግዚኣብሔር ሰብ ኮይኑ ሕጂ እዚ ሰብ ዓብ ናይ እግዚኣብሔር ሰብ ዝገበረቶ ኣድዩ እያ ሓደ ዓብይ ናይ እግዚኣብሔር ሰብሲ ወሊዳ ይዕብያ ሙሴ ተርእናዮ ኣድዩስ ዓብይ ነገር እያ ጌራ እንዳ ጥበቦት ተኸፊላ ምኸማን ኣወዳ ድቕተልሉ ግዜ ማለት እዩ ተኸፊላ ሲ እስራኤዊ እላዊ ምዃኑ እሱ ፍሉይ ዘርኢ ምዃኑ ኣምሂራቶ ማለት እዩ ሕጂ ማንነተይ ተፈሊጠ ጥራሕ ንወደይ ማንነቱ ዘፍልጦ ማንነተይ ተፈሊጠ ጥራሕ ንኸባቢየ ማንነት ዘፍልጥ ማንነተይ ተፈሊጠ ጥራሕ ኣብ ማሕበረ ኣብ ካልኦት ጠጠው ኢለ ማንነት ሰባት ከፍልጥ ዝኽእል ማለት እዩ ሕጂ ዓበ ግደ ኣለና ማለት እዩ እዚ ዓበ ግደ ግን ሰይጣን እንታይ ይገብሮ ክሽፉኖ ይደሊ ብሃይማኖት ገይሩ ብጌጋ ትምህርቲ ገለ ስለዚ ሕጂ ብስም የሱስ ኢልካ ድወፃእ ኣይኮነን እዚ እቲ ሰብ መሪፁ ክኸለሉ ፍልጠት እዩ ዘውፅእ ሓንሳ ሓንሳ ፀላኢና ፍልጠትና እዩ እዘይ ምፍላጥና ሲ እንታይ ዝበሃል ኮኑ ኩሉ ግዜ ሕቶ ውና ዓይትኮነኒ እቲ ጓል ንስተይቲ ኣይትሰብኽን እያ ዝብል ሲ ንሱ እውን ጓል ንስተይቲ እያ ወሊዳቶ ጓል ንስተይቲ እያ ዓብያቶ ምክንያቱ እንታይ ኣለማ መቅሓፍቲ ጓል ንስተይቲ ስድራ ትምስርት እያ ስድራ ምስ መስረተት ኮሚኒቲ ትምስርት ኮሚኒቲ ምስ መስረተት ድማ ኔሽን እያ ትምስርት ሕጂ እዞም ሕጂ ጃይንትስ ንብሎም ወይም ናይ እግዚኣብሔር ሰባት ንብሎም ጓል ንስተይቲ ኣፍርያቶ ብደንብ ተመልሚሎም ዝዓበ እዮም እግዚኣብሔር እኳ ሓሪቦም እንትኾኑ ግን ጓል ንስተይቲ ዓብ ተራ ኣለዋ ብኩሉ ድማ ከተገልግል ፍቓድ ኣምላኽ እዩ ምክንያቱ ከምዚ ዝበልክዮ ከምቲ ኣፈሰሉ ክሉ ግዜ ይብላ እዩ ኣንስተይቲ መንፈስ የለን ኣብዋልድን ኣብቲ ዳሕሮ ዘመንሲ ኢሉ ኣብዋልድን ኣብ ወዳትን እንታይ ግብሪ መንፈስ ይከፍስስ ኢሉ ስለዚ ካብቲ ተቀበልቲ መንፈስ ኢና ድማ ንሓ
لذي أبزي وانزي قال إيه كحتك حتك ما محافتك أبزي وانزي كدسنا زبها النجار له كدسنا زبز حجزين بس نكررنا ناي وانسيك أم زكايلو حجي كم عباي حافتنا and كم أجن قاليت كدسنا أنتايو مرحب كلو ودي مسكدادنا مس ناي ناي سب أبي سامع كلمة ما حفتي أو بزعبة تقدسنا تبدين ده هو حجي مسكدادنا مرحب كلو زبل already نعنا أبتمرتنا سلزي لايك أي بلوني بقبرنا يكوننا نتقدقنا بقبرنا يكوننا نتقدسنا زي حجي زقدسنا يسوس كرسوس نعيلو تقالك حقيمة بتحقق لك أدرسو ميلو لازم نحنا لك خرسوس نكبر كل الناس زي بخرسوس تكوين نينا تقدسنا نينا كهنات كيرنا هاتي مريك مين نامي أبزمالو ننناتو أكيا دادنا ننناتو أكيا يدادو أزي يو أكرادنا دبلتي أما تحف كردوس يلن بخمز كرادنا خدنا لون دبل مالتي أفتكي زيتي أب إسرائيلوان كومو أكرادنا نيروك خو نخل أبزن إحنا زلنا يزمين يدبلنا حدا معارتي ميتو أنا بكا شو عطا عمس لستمهاركو كاب تمرتي كاب تستمهاركو إيدو تخونا أنت هاي لوكو سر اندحن دري إخات سنبل كوين كاس سامرسي مكلل عدلو فعوس كتسم بدي خا بيسو سم دابل كاني خاخد كايدي حجي قداماي قدسنا نا يسوسيو نحنا تقديس ايديلا امين داغم استولد منفسنا تقديسيو مامو داغم استولدت مامو علا مالتي سغانا خا سغا سغا ما حدر تما حدر كبلاشو الله ويكون كتصبق الله كزمت الله قدم أنا خمس تبليو بكا أنا إتلوي تيبول نقرنا كم رديت نيرني أوه ما لنيش تكاو خلصنا نعملكي كحلي بكا خمس خقبر يبولون تزب لنا حانتي بكا تروب بكا دوكوريشن جيرا تزمر بي حدا ما عالتو بكا كوريا مالتي مسوزة بكا بتعمي ويتا واركو إسا خسيليا إياسوس كروستوسي لبيستيكس حاتياتي أزمان تحت عشقه أنت أبي ما تبلن كميلك خو دافير كي واتخذ تزمري ده سهاني أبتزمن براتو كرمزي ما يتقع واتع أنا حامة تعتنا ما تعمل تجي صور الواتع كاب كلهم حجي ساعة الرأي ديكوريشن مالك تزمر عمله عقب تعب نفس الساعة بك نفعت من هم الأخيار بك وهبدي أول أقل سلطة اللون تحرك أنا بس كابخس إنتي دم معك كم يجيك زد أكل لبستي جرك زد أكل كحل دحري عندك أنا دعوة نجزام هي زي زنات كل سنة مالي لكن سب نبيكم هاي كمان زنات أما ما عرف يسكون قليلة نفسنا دحر ده رزعة تلا نفسنا دحين قال إلنا يو تي بقى فليتو سيتانز عمره يجح زينا قل شو عتبل اللي كذول قاعد بزح عتبل عتوا حتى اللي بس إيه عبزي أفصل كمهر كله قام إيلو ما ده سبسني سجانس نيجي زابير بيت ما قدرش نجيب ما حد يرنجو سلذي ك كتاريا له خزنت له بك خدنا له شعو بس كده جمره إلا ما ده أنا حج خمس ترينا خمس يكون كنيرة ما ده دحر كل ما هو ده هتعيش خبر كاي كومبليتلي خطر وقت ما راسي تلوي داي خبدا كايو مهنات خمس بول كوي اب عمره بك افتر ديت لا تصنحه افتر ديت قدم كل وقت علو دحري اب سيت غبرو مالك ري اي او سي عيت انقفكون مالك انسي اندي ام مور تاي كوين دسي بلا كمش نفسخه على الكا كتب لك نفس حدا بتسمعك قلل لي تسمعك صبو نغير علو حجي صبوا ريد اللي سيطان بقولوا نجد عسرك تصبوا ريد اللي كو سيطان سيطان صبقنا كن الرأي دلينيو حفتامات كنا حن الرأي دي أنت بخصوص استفدت قبل ناس عبي واتنا خريقوس عي دلينيو سلازم تايخ قبرا له مالت سيطان بتمرتخ متصار له بزيد اللي نقر كمتصار له
እሞ ኣወዳት ከምስሓት ቴልክ ከዓኒ እንድሕን ኣብ ልቦም ክርስቶስ ቀደም ኣይገይሮሞ እንድሕን ክብሮም እግዚኣብሄር ኮይኑ ሲ እንታይ ይንዕኦም ኣዳምን ህዋን ጥሩሖም ነሮም ኣይተሓፋፈሩም ነሮም ሽ ድብል እቲ ህላውነት ኳ ከምኡ ገይርዎ ሕጂ ኣብቲ ህላውነት ኣድ እንታይ ናይታ ጓል ቅርፂ ንዑኡ ናታ ምኩሕሓል ደሪስታ ኣለዎ ንምንታይ ኣብቲ ህላውነት ኣምላኽ ኣብቲ ክብሪ ኣምላኽ ደይረ ሓፍቱ ከዓ ተፀብቀትሉ ፅቡቅ ግደ ይብላ ፅቡቅ ፅቡቅ ስመን ንፀልእ ተረዲኽኒ ቡ ይኮነን ውሰድ ተቀዲስና ተረዲኽኒ ቅድስናና ክርስቶስ እዩ ክርስቶስ ኩሉ ወዲኡ ቅዱሳን ገይረና ቅዱሳን ማለት ከዓ ከምቲ ማሕደር ኣምላኽ ሲ ኣብ ብሉይ ኪዳን ስኒ እቲ ቤት መቅደስ ዝነበረ ናይ እግዚኣብሔር ዝጥቀመሉ ዕጣን ይኹን ዝተፈላለየ ሲ ኩሉ ሻዕ ይውልወል ነይሩ ብዘይቲ ምስ ኩሉ ሻዕ ውልውዎ ነይሮም ሓወኸ ካብቲ ቤተ መቅደስ ስኒ ተሓውስ ኣይጥፋ ኢሉ ሓዊ ኩሉ ሻዕ ይነድድ እዩ እቲ ኣቑሑት ከዓኒ ወርቂ ዝተሰርሐ ኣቑሑት ከዓ ኩሉ ሻዕ ይውልወል ነይሩ ዋ እግዚኣብሔር ዳሞ ዝኾነ እንታይ ጌርኩም ኣቐምጡ ንዳለ ይብል ንምንታይ ኣብኡስ እግዚኣብሔር ስኒ ዓብ ኮይ ሰማይ ዝፋኑ ምድሪ መርገፅ እግሩ ሲምፕል እዩ ዝንዕቁ ምሽ እንዲኦም ድሓት ኣብቲ ኣነ ዝተራሕ ክወሰብ ክሓድር ኢሉ ግን ንዕኡ ከማሲ ወልውልዎ ድሕን ኢሉ ብወርቂ ዝተሰርሐ ኣቑሑት ንሕ ተወልውሉስ ኣነ ንስኽን ምውልዋልናስ እንታይ እዩ ሓጢያ ክንፅብቅ እምበል ኣለና ማሕደር እግዚኣብሔር ኳ ኢና ሽዑ ኣብዚ ድበፅሕ ምስ በፃሕኩ ኣብዚ ርድኡ ሕጂ እቲ ሰብ ኣብዚ ርድኢት ክበፅሕ ማሕደር ኣምላኽ እንታይ ክኾን ኣለዎ ክፅብቅ ኣለዎ ክዝንጥ ኣለዎ ሕጂ ሓሊፍካ ናይ እግዚኣብሔር ነገር እንዲሞ ገለ ኣይኮነን የስ ናይ እግዚኣብሔር ነገር ናይ እግዚኣብሔር ነገር እቲ መንፈሳውነትና ብቓል ኣምላኽ ይፅብቅ ነፍስና ብቓል ኣምላኽ ትህነት ኩሉ ሻዕ መንፈሳውነትና ሓንሳ እናሓዋር እንዲሒኑ መንፈስ ኣምላኽ ማሕደሩ ኮይኑ ውቁብን ፅቡቕን እዩ ነፍስና ከዓኒ መዓልታዊ በቲ ንበልዖ ቃል ኣምላኽ በቲ ነንብቦ ቃል ኣምላኽ መዓልታዊ ትፅብቃላ ትስራሕ ናብቲ ምልኣት ክርስቶስ ትኸይዳላ ስጋና ከዓኒ ባዕልና ኢና ትሪትመንት ንገብሮ ነፀብቆ ማለት እዩ ምክንያቱ ማሓደርቲ ክቡር ኣምላኽ ስለዝኮና ማለት እዩ ሕጂ ብከምዚ ስለዝተለወጥኩ ነቲ ከምኡ ድብል ሰብ ማሞ ሓፍተይ ሓቂ ክለኺ ቅድስናና ጎይታ እዩ ቅዱሳት ማለት ኣብ ዲፕሎም ዲና ኣብ ሰርቲፊኬት ተማሂርና ነርና ምፍላይ ማለት እዩ ካብ ዓለም ከዓ ኦረዲ ከዓ ንሕና ከዓ ተፈሊና ኢና ንክርስቶስ ኮይና ኢና ስለዚ እቲ ቅድስናና እቲ ፅድቅና ምክንያቱ እንታይ ድ ኢሎ ንኣሽዩ ኣሕዋትና ዝሓለፈ ግዜ ዓበይ ሓፊት ምስክረለይ ኒራሲ ንሓንቲ ንእሽተይ ቆልዓስ ከምኡ ገይሮም ኣሰውጊጎማ ካብ ቸርች ልፕስቲክ ስለትገብሪ ናይ እግዚኣብሔር መንፈስ ኣለኪ ከምዝግበሪ ከምዝግበሪ ንዓይ ፐርሰናሊ ከዓኒ ማለት እዩ ፀጉርኺ ምስ ቅድስና ከይከይድኒ እዩ ፀጉርኺ ምስ ፀጋ ከይከይድኒ እዩ ፀጋ ማለት ኣንዲዘርቭ ንሕና ዘይሰራሕናዮ ክርስቶስ ዝሃበና እዩ ሕጂ ንሕና በዚ ትምህርቲ ዝተሃኒፅና ስለዝፀንሕና ጎይታ ይባርሕ ማለት ወፂኢና እቲ ከምቲ እስ ክመፂሕ እዮ ዝነበርኪ እሞ ከዓኒ ኣብ ከምዚ ናይ ፀጋ ትምህርቲ እንተዘይተኣትዉ ነርኪ ክሳብ ሕጂ እቲ እግዚኣብሔር ኣባኸ ኣቐሚጥዎ ዘሎ እሞ ንብዙሓት ደቂ ኣንስትዮ ክውፅእ ዝኽእል ፀዓድ ኣይምወፀአን ነይሩ ሕጂ ከምታ ዝበልኪ ዓንቲ ወይሲ ካብ ምንታይ ንበልዕ ኣለና ካብ መን ንወስድ ኣለና ሲ ኣገዳሲ ማሙቅ ሓፍ ኣብዚ ደረጃ ንክትበፅሒ ኣሎ ከተመስግኖ ትደሊ ሰብ ኣሎ ቅድሚ ናብታ ናይ መወዳእታ ሕቶይ ምሕላፈ ከተመስግኖ ትደሊ ሰብ ኣሎ ስለዚ ንመን ከተመስግን ትደሊ ዕድል ክህበኪ መጀመርያ ንእግዚኣብሔር ከመስግኖ ደሊ ኩሉ ሻዕብ ሂወተይ ምክንያቱ ከምዝበልኩ ኮምፕሊትሊ በቃ ኣብ ሂወተይ ሲ ብክርስቶስ ገይሩ ኣፍቂሩ ካብ ፀልማት ናብ ዘደንቕ ብርሃን ዝፀዋዓኩም ሲ ናቱ ደግነት ናቱ ሰናይ ነገር ክትዛረቡ እንዲ ድብል ናቱ ንክዛረብ ዝሓረየኒ ብክርስቶስ ገይሩስ ካብ ፀልማት ሲ ናብ ዘደንቕ ብርሃን ዝፀዋዐኒ ሓደ ወዱ ዝኣክል ድወፈ የለይ እግዚኣብሔር ስሙ ይባረኽ ስለኢሉ ኣብ መስቀል ዝሞተ የሱስ ስሙ ይባረኽ ኣብ ውሽጢ ኮይኑ ድማ እዚ ሓቂ ዝገልፅ መንፈስ ቅዱስ ስሙ ይባረኽ ኩሉ ሻዕ ኣብ ሂወተይ ናይ ምንባሪ ምስጢር ዝኮነ ክርስቶስ ማለት እዩ ከመስግኑ ይፈቱ ብተወሳኺ ኣነ ኣብዚ ክበፅሕ ዝገበረ ከዓ ሓዋርሕ ነሽም ከመስግኖ ጥራሕ ደይኮነስ ንብዙሓት እንታይ ክብል ደሊ ኣቦ ምናልባት በቃ ነዚ ድሰምዑ ዝመልእኽቲ
مو أبصفر عليك لو اليوم أبوي اليوم أبوسني ما أعرف إني كم كابي حب حبي بقى خمسة مش كل عسل زاي صرق دابل كف تطق زودي دابل زي صبغك أبو خوين نا أنا أخابي هوتي حواري إحنا شو بزح بقى شو عت عملت نعك اللي لكون تمز بالكوري كبزح عينت بتمرت أفريسو دجنا تهانيت نخبر تطاو قبل زجبرة مالتي سلازي بزي أقطامي بتعمل زفت وابوي هوا رحنا شم كمسكن يفتو كمود ما بزي أقطامي نايد كنستيو نايد كبرون إنترناشنال أبوستريك مينستري دا كنستيو باستر علاتنا أقل قلت اللواء بكا دا كنستيو خميلنا خنو نزقبرو تسعارتات كله بزي أقطامي كمسكن يفتو مالتي أنا الحمد لله ينتع وينك كقل قل عبدو عبد الله هو نخخيب عند ما عتخي كل كلا ناس از زحق زنن وبزح نجزر لأن بعد بيتي ما بزك أنا كم مسجني ف بس سبوا أنت عايزك كم زخت بل نزز أنا حكسي شعات عمات حقي قال نسيت أيت سبب خنيا أقلت مرتي خنيركي وجز خنيركي yeah. يا تتمرتي ما عرف عندي كم زغير أكيد حسب أكونتي أبوست زخفتنا تتمرت أواخي ما عرف عندي كم زعيون أنا مسكت مهناتو نسي قال سكة نسي خلنا خسي كابولي كده من نحدش كده إننا مسخي زد ما أتفرنا مرتي مالك أنت اللي تفتحه من غير كأي من أي من أي من محاكم دمها تحت ذاك أنت دمها مخرجه هبي تساقري أدي إخي مامو حلفك زي أوروبي قال لنا نيا لا بتعامل أدي إخي نوزحات نيشن زهون كي إخي سلازي أمور ده أتعجني تكب لكي إسكابك ندك أني استي خام زخا ماخي هناك زخا أب متي نزد الجزء اللي طرح ذي كونسي أب إير تراو كم محل على لبس لازقونه أب تلفزيون زم محل على لبس لازلله بزعبة إير ترا انتي تبلي بزعبة ذيك نسي إير ترا انتي تبلي انتي مخرج عاته بنا نزلنا عشرة نتن كنا خذ خونا سنة دخي كا انتي تبلن هو بزعبة نقدر نعخ قد فلكي هو انتي يبل كم زبون كوخي تقدامي بزح حد كان استخبلان خير بقى تمشت ممرات عب عالم زلوا من الوقت قدر رخيبهم زد سمعة حواتي دك انستيو زلوا ناي سلام منشي ناي عرفت منشي يسوس كريستوس ترحي ناي منبر منشي يسوس كريستوس يسوس تلو ولا عب تخناوين الكا اي تخناوين الكا زنبر قويتا بحاجة زنبر بعرفت زنبر قويتاينا من الوقت زقويتا زي تقبل ويزي تفل زي فلوتو سب سبيشال خادك انستيو لعلمان من بك أنا وش تخاف ترديه زواسي سلزقنا ويتا يسوس كريستوس قبل أي معد ويتا يسوس كريستوس تقبلهم تقبلن استفل عليه تمرت نزل لواخاني تمرت خمرت أي معد تمرت خمرت أي معد هنياتو دوت أذكى كم زعمت ويدوركوا بك أمنا كم اسمعي اسمعها خالد زابير تي تسمعوا اللي خدت نبرو بتتسمعوا خا بس تلما ميركا يو يخص قال بيش أبي وتحدد رأي سلزي تي مسمع كابي خونا اللو بقى نهوت كاس هوت زهب ويدما أبقى لما نخدي لنا كم تعم ما أزاش التعفهم يبي نمن بعوض زروكم كم تعم ما أزاش تان نمن نتهم زدحنا هوت شتعفهم نتهم زموتو خاني نموت شتعفهم يبي حجي أنا هنا تعم ما أزاج أنا كريستوس تعم ما أزاج أنا زبلو أنا هنا زج أنا زد ما نتهم كده إحنا كبابينا سفرنا زلوس زج أنا زلنا زج أنا زقنا دوتس زج أنا زرديت اللي ورنا خلوا أنا فو أوشتين يا كريستوس فوصل أوشتين يا كريستوس أنا لا أوشتين سلام الله كنبل معلد سالسات عني كم زبل كيو قدامي عبيتنا ندقنا نسبوتنا نوبوتا نبيتسب وال دقافي دقافي سلازي دقافي مالت كاني
እተውፅ ናበይ ናብ ክብሪ ኣብ ቃል ኣምላኽ ስኒ ኣብ መሳፍንትስ እንታይ ይብል ጊድዎን እዚ ሳምሶም ሲ እታ ገሊላ ትንዝንዞ ነይራ ይድብል ገሊላ መጫ ምስ ነዝንዘቶ ምስ ነዊሐ ምንዝናዝ እንታይ ገይሩ እቲ ሓይልስ ኣበይ ከም ዘሎስ ነጊርዋን እሳ ሕጂ ንሰይጣን ተጠቂማ ካብ ክብሪ ኣምላክ ክተውርዶ ንድሕን ክንዲ ዝነዝኒዛቶስ ኣነ ንስኻትግን ኣነ ኣሕዋተይ ንክብሪ ኣምላኽ ንምእታው ዘይነዝንዝዘሉ ዘይንትኽትኸሉ ዘይነዝንዝናዝ ማለት ምጭቅጫቅ ኣይኮነን ጃስት ሓቂ ዘይነግረሉ እንታይ እዩ ስለዚ ዘሎ ነገር ምንቕናዕ ማለት እዩ የስ እና እዚ ኣሎ በቃ ተራ ጓል ተነስተይቲ ኣብ ምድርስ የለን ኣይተፈጠረት ንተራ ኣይተፈጠርና ጓል ተነስተይቲ ኮይና ወሊዳ ስሚዒ ወዲ ኣጊባ ክትከይድ ኣይተፈጠረትን ሓሳብ ኣምላኽ ኣለዋ ጅግንዐ ታሪክ ክትቅይር እያ ተፈጢራ ናይ ዝዓለም ስቴሽን ክትቅይር እያ ተፈጢራ ንክብሪ እያ ተፈጢራ እግዚኣብሔር ክተኽብር እያ ተፈጢራ ነቲ ኣካላ ናብ ክብሪ ክተምፅእ ንደቃ ናብ ክብሪ ናብ ህላውነት ኣምላኽ ክተምፅእ እያ ተፈጢራ ስለዚ እዚ ክኸውን ይምዕድ ማለት እዩ ሞር ልዕሊ ኩሉ ወላ ኣብ ዩቲብ ኣሎ ሃዋርያሕነሽም ኢሉ ኢሎም ከኣቱ ደስ ይብለን ምክንያቱ ብዙሕ ብፍላይ ናይ ደቂ ኣንስትዮ ብፍላይ ራእዩ ዘለዎ ሰብ ፃውዒ ዘለዎ ሰብ ደውፅእ ትምህርቲ ስለ ዘለዎ ማለት እዩ ማሞ ሓፍተይ ብጣዕሚ ቨሪ ወንደርፉል ዝኮነ ወላ ንዓይሲ ከምዚ እቲ ውሽጠይ ዘሎ ስ ተናቀንቅ እዮ ጀሚርኪ ንዓስናዓሚ ክሕወስፀኒሐ ዝሓለፈ ግዜ ከምዝበልኩ ከቀቅድመይ ዲ ክገልግልኪ ከመይ ክገልግል ኢለ በቃ እትናትኪ ፓወር ቲ ቦልድነስ ምስርኣኮሲ መንፈስ ኣምላኽ ይባኖ ኮይኑ ዝዛረብ ደፊኒትሊ ግን እትናትኪ ቦልድነስ ምስርኣኹ ንእግዚኣብሄር ኣመስጊነዮ እንደገና ከምቲ ዝበልክዮ ከዓኒ ሾኪርክ ስለ ዝመፃኸ ብጣዕሚ የመስግን ነዚነዚኣሜን ፀቢእክ ብጣዕሚ ፅበቅት ኮንኪ ክምፅእኺ ብጣዕሚ ሓያሊ ክብርትዕቲ ኢኺ ቀፅል እዮ ክብሪ የቀኒለይ ስለዚ ዕድመ እዚ ስለ ኣኸቢርክ ስለ ዝመፅኽኒ ቀፃሊ ደፊኒትሊ ክንራኸብ ኢና ሽዑ ዕሙቅ ዝበለ ብዛዕባ ደቂ ኣንስትዮ ዲስካስ ክንገብር ኢና ሕጂ ንሎማዓንቲ ግን ሌላ ኢና ሓሲብ እያ ደስ ዝብል ኣብቲ ሌላ እውን ፅቡቅ ዘሳግር ነገራት ውን ተዛሪብክና ኣለኺ እናተዘራረብና ውን መንፈስ መሊእና ይ ክብርን እግዚኣብሄር የቀኒለይ ብሩክ ምሸት ኣሜን ስለዚ ክብራ ተዓዘብትና ሎማዓንቲ ምስ ማሞቅ ምስ ኣገልጋሊት ማሞቅ ዝነበረና ዕላል በዚ ዛዚምና ኣለና ብዝመፅእ ቅነ ንመፅእ ካልእ ሰብ ፀጋ ከነዳለወልኩም